لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم وكان الله سميعا عليما۔ اللہ دوست نداریت ظاہر کنگا بدیں ہبرے، بلے ہما کہ آئی سرا ناانصافی کنگ بتگ، و اللہ جوانیں اشکنوک و زانوکے۔ بزاں اگاں یکے سرا ظلم کنگ بہ بی و آ مظلومے بہ بی، گڑا پہ آئی ءَ جائز انت کہ آ ظالم ءِ ظلماں مردمانی دیما ڈنا بکن۔ ایشی یک فائدہ ہمیش انت کہ مردم آئی ءَ زاناں و چہ آئی ءَ وتا دیر داراں۔ و دومی فائدہ ہمیش انت بیت کنت کہ چہ ایشی ءَ بلکیں آ حیا بکن و وتی کارا یل بکن۔ حدیث ءَ کیت کہ یک مردمے واجہ صلی اللہ علیہ وسلم ءِ دربار ءَ حاضر بیت و گوشتی کہ منی ہمساہگ منا تکلیف داں۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم آئی ءَ سوج دات کہ وتی لوگ ءِ ساماناں ڈنا در بکن، گڑا آئی ءَ ہنچو کو۔ ہر کس کہ چہ اودا گوست، آئی ءَ جست کت کہ ترا چون ایں؟ آئی ءَ گوشت، منا ہمساہگے ہست کہ منا تکلیف داں۔ گڑا رہگوزا گوشت، اللہ ءِ لعنت بات آئی سرا و اللہ آئی ءَ رزوا بکن۔ گڑا ہما ہمساہگ آتک و گوشتی کہ وتی لوگا برو، نی من ہچبرانی ہچبر ترا تکلیف ندیاں۔ سنن ابی داؤد ءِ حدیث ایں و ایشی سند حسن ایں۔ إن تبدوا خيرا أو تخفوه أو تعفوا عن سوء فإن الله كان عفوا قديرا۔ اگاں شما ڈنا بکنیت چیزے جوانی یا چیر بدیئے یا پہل بکنیت چہ بدینا، گڑا بے شک کہ اللہ مزنیں بخشوک و قدرت داروکے۔